السلام علیکم ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، کیا حال چال ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ اج نا ولاگ ہے جیڑا ماڑا، او ہے پن چکی نا، جس کی اساں اپنی زبان اچ گھراٹ آخنے آں۔ آؤ تسیں گھراٹ نے وزٹ کرائیے تے چیک کریے او پانی نال کس طرح چلنا پیا، مشین کس طرح آٹا بنانی ہے پئی۔ تے میں گھراٹ نے بالکل کول پج آیا۔ جس طرح میں اپنے کیمرہ مین کی آخنا ذرا چیک کرائے کہ انہاں پھٹا لائے ہے تاکہ پانی ادھر نہ جائے، پانی ادھر جائے۔ تے انہاں پھٹیاں نکیاں نکیاں کٹ کے لائیاں تاکہ کوئی موٹا پتھر نہ جیڑا ادھر گھراٹ وچ نہ جائے، پانی سر گزرے۔ تے انہاں جیڑا پانی نا اے راہ جیا بنائے ہے، اے انہاں آپے بنائے ہے تاکہ گھراٹ چلنا رہے۔ تے اتھے آٹے نا وزن چیک کرنے ن۔ ماشاءاللہ، اے تکو ن اپر دانے پے ن تے تھلے گھراٹ ہی جانے پے ن تے تھلے او آٹا ہے۔ کتنا سوہنا ماشاءاللہ اللہ نی قدرت ہے۔ پانی نال جیڑا چلنا پیا، اے تکو ن لوکاں نے پے ن بورے آٹیاں نے۔ جس طرح کہ اے تکو اے بندہ چکی چلا رہیا ہے، تے اس کولوں انٹرویو ہونے آں کہ کس طرح اے آٹا بننا ہے۔ اے دسنا جی ذرا، اے کس طرح، کیا کرنے ہو تساں؟ اے پانیاں نال چلنی پئی ہے، کیا کرنا؟ پانیاں نال چلنی ہے پئی۔ جی، جی۔ تے روز نے کتنے بورے جیڑے تساں اے بنا چھوڑنے ہو آٹے نے؟ ڈیڑھ ایک من۔ ڈیڑھ ایک من۔ جی۔ تے اے کدوں تو کم شروع کیتے آ تساں؟ اے کوئی 12، 13 سال ہو گئے۔ 12، 13 سال۔ تے تساں کتنا عرصہ ہو گیا اتھے؟ اتھے تے 12، 13 سال ہو گئے، تے اتنا عرصہ ہو گیا۔ 12، 13 سال۔ تے ابو ہور بھی اتھے تساں نے رہے ن؟ جی، رہے۔ یعنی کہ کتنا عرصے تو تساں اے جیڑا گھراٹ بنائے ہے؟ اے کوئی ہو گئے 40 سال پہلا ہو گیا۔ 40 سال، یعنی کہ بزرگاں نے ویلے تو آ رہیا ہے۔ جی، جی۔ ماشاءاللہ جی، اے تکو کتنا سوہنا، اے اللہ نی قدرت ہے۔ اے تکو۔ اے تکو گھراٹ نا باہروں ویو تساں چیک کرو، کس طرح انہاں اک اک پتھر جوڑ کے بنائے ن۔ تے اک بلب نی تار وی لائی نے اندر، جس نا دروازہ وی تکو۔ اک اک پتھر جڑے ہے تے گھراٹ نی کوئی چھت کوئی نہیں، شیڈ لائے نے، شیڈ لگے نے چھت اپر۔ تے اے تکو گھراٹ، پکھا چلنا پیا، پانی اس نے اپر پٹکنا تے پکھا چلنا تے اپروں گھراٹ پھرن لگے ہے، تے جس نے وچ دانے پین ہوندے نے تے آٹا بننا ہے۔ اے تکو تھلے پکھا لگے ہے، تے پانی جلے پکھے اپر پٹکنا ہے تے پکھا پھرنا ہے، تے جس نال گھراٹ اپروں چلنا ہے، تے اس نال آٹا پھر بننا ہے۔ اے تکو گھراٹ چوں جیڑا پانی گزر گیا ہونا ہے، پھر اس کی کسے وچ سٹ چھوڑنے ن۔ تے می دیو اجازت، امید کرنا اج نا ولاگ تسیں پسند آیا ہووے گا۔ تے پلیز ماڑا چینل سبسکرائب کرنا نہ بھولنا۔ اوکے، اللہ حافظ۔